مجال قصہ۔ نوک خشک بی۔ القصہ نی ہمشیں۔ ہو واجہ، امیر ارسلان من کرا وتی نندینتی، آصف وزیر و امیرانی کہ بیتہ نشتہ، اقبال شاہ، ارسلان اقبال شاہ گوشت، قربان، در اے تخت دگہ کئے وپتہ؟ شما گوما چہ ہبری ترا ہستیں؟ شمس وزیرا کجا بیتگ و ادا چے کنگ؟ اقبال شاہ گوشت، فرزند، اے تخت دست راست کہ گندئے نوجوان منی چک انت۔ زخم زہم زمرد نگاری وارتہ۔ پادا آئیا بگند، آصف وزیر تمام موضوع ترا گوشی۔ امیر ارسلان چہ جاگہ پادا بالای تخت رپت، کرا بستر نشت۔ لحاف یک نیمگے چست کو، چم امیر ارسلان با آفتاب جمال 21 سالہ کپت کہ جوانی آئی جوان بہ آ خوبی و آراستگی ندیتگ تی۔ آثار شجاعت ماں دیما آئی ظاہر چو ماہ پیما، روچ پیما وت من روشن ات و من بسترا بیہوش کپتگا۔ رنگ آئی چو ہلکدار پیما زرد بیتگا۔ آہستہ من نفس کشگا۔ اقبال شاہ نفس کہ اقبال شاہ با آصف وزیر نزدیک نیم ساعت کرا سرا آئی گریتے۔ بعد چہ آئی اقبال شاہ و آصف وزیر گوشت، تمام حکایت مفصلا با امیر ارسلان بگوش۔ آصف وزیر گوشت، جوان، بزان کہ اے مملکت کہ دشت صفا نامنی، من وزیر پت اقبال شاہ بیتگوں۔ چہ وقت کہ وت بہ تخت سلطنت نشتہ بیتہ، وزیر آئی ہستوں۔ بے مصلحت من آپ ہم نوراں۔ مرچی چہ اول خاک پریزاد تا آخر خاک بنی جان و ہزار تاک سلیمان کہ آخر کوہ قاف ہستیں، کاہن مثل من نیستیں۔ خدا ستارہ شناسی و اختر شناسی چو من اڈی نکتہ۔ اے شمس وزیر و قمر وزیر، اے ہر دوئیں منی شاگرد بیتگاں۔ کسانیا آہان ء چہ پرنگا آورتہ بیتگاں۔ ہر دوئیں من تربیت کتگاں، انچو کہ در ہر علم چہ منا چہ داناتر بیتگاں۔ وانی مٹ نہ بیتہ دنیا ء توکا۔ شمس وزیر مسلمان بیت و شر چہ آپا در اتک۔ قمر وزیر کاپرے بدذاتے بیت۔ من بہ سبب مسلمانی شمس وزیروں گیشتر دوست داشتہ۔ قمر وزیر حرامزادہ کینہ شمس وزیر بہ دلی گپتہ، تا اے کہ ہر دوئیں بعد چہ تحصیل علم حب وطنی آہاں گپت، بہ پرنگ رپتاں۔ ہر دوئیں وزیر پوتشاہ پرنگی بیتاں۔ قمر وزیر حرامزادگ عاشق جمال پارفلکا جنک پوتشاہ بیت۔ خواستگاری کتی، پوتشاہ ندات۔ قمر وزیر غضب کت و قمر وزیر ہر شپ بہ علم سحر بہ قصر جنک، جنک ہر شپ رپتہ۔ پوتشاہ پہمت، چارہ کاری چہ شمس وزیر لوٹت۔ شمس وزیر بہ نزد من اتک، امدادی لوٹت۔ من اے 12 دانہ یاقوت کہ کاہنان پریزاد نامہاں آنی سرا نقش کتہ بیتگتاں۔ بہ گردن منظر بانو جنک ملک شاہ رخ شاہ پری بیتہ، چہ آئیا گپتوں و چہ آئیا چہ نوک کاہنانوں جم کتاں، گردن بندوں طلسم بند کنائینت، داتوں بہ شمس وزیرا کہ بہ گردن پاروک لکائی ببندی۔ قمر وزیر دگہ بہ سبب گردن بند نتونتگی نزدیک جنک برو۔ دستی کہ بہ آئیا نہ بیتگ کہ برو۔ ہچ کس ہم بغیر چہ تو نہ تونتا گردن بند ءَ چہ گردن ملکہ پچ بکن، چون من طلسم بہ نام تو بستہ بیتہ، تا اے کہ تو بہ پرنگ آتکے۔ و کمر وزیر ءَ ترا پریب دا کہ گردن بند تو پچ کت و آئیا ہم جنک دوزہ سرانجام بہ دست پولازرہ دیو گرپتار بیت۔ اے جوان کہ در بسترا وپتہ، زخم زہمی لگتہ۔ زخم زہم پسر اقبال شاہ ہستیں، ملک پیروز نامینی۔ 2 سال پیش عاشق گوہر تاج جنک ملک لال شاہ بیت کہ ترا بہ خاطر شمس وزیر لوٹتی بہ دار بکشی، دار بجنتے۔ نزد شمس وزیر بلکہ نزد من شکایتی کو، ہرچی آئی من نصیحت کو کہ تو پریزادی ئے، آ بنی آدمے ہستیں، ہم جنس تو نئیں، نصیحتی منی قبول نہ کو، باز اصراری کت۔ من حکایت آئی پتا عرض کت۔ پتا آئی چہ من چارہ لوٹے۔ من شمس وزیر لوٹائینت۔ چونکہ بنی آدمے بیتگ ءَ آئی بہ خواستگاری ءَ جنک ملک لال شاہ ءَ دیم دا قبولی کت۔ بہ نہایت رضایت جنکی وتی نکاح کت و بہ شرط آ کہ وتوں چو یک اولاً، چون یک وتی اولاً ہستوں کہ آئی سیروں کو ما قبول کت۔ شپ سیرے شپا، سیرے شپا وتوں وت دست عروس، من وت سکن دست عروس گپت و بہ کمال و مہربانی بہ دست ملک پیروز اوں دات۔ ما تمام شاد و خندان بہ وتی لوگاں رپتیں۔ بعد چہ ساعتے شیون و شیون چہ حجلہ عروس ءَ چست بیت۔ ہما دمان ءَ چو ما چی پیما ما تچان تچان ءَ اتکیں، تتکیں۔ دیتیں کہ ملک پیروز درمیان خوناں ہژناک کنگیں و جنک ہم کہ برتگی۔ بہ ہزار مشقت شاہزادہ بہ ہوش آورت، احوالیں جست کو۔ گوشتی ہمے کہ اوتاک خلوت بیتہ تا یک جام شراب چہ دست جنک من نوشتہ، عربدہ بلند بیتہ۔ اپریتے چہ درا داخل بیتہ۔ تا گوشتگوں تو کئے؟ گوشتگی اے مادر بخطا، ترا چہ حد آ کہ تو معشوقے منیگا در بگلا بگرے۔ زہمی زرتہ کشتہ بہ سر من جتہ۔ دگہ من نزانتہ کہ چے بیتہ۔ وقتے کہ سروں چارتہ دیتگوں زہم شمش، زہم زمرد نگار ہستیں، آئی ءَ ٹپ وارتہ۔ چے بیتہ؟ وقتے کہ سیر، چہ آ روچا ملک پیروز زرتہ ما آورتہ، چہ آ روچ تا بہ حال ہمے حالا ہستیں کہ گندگی ئے۔ ہمے حالتیں کہ تو گندگی ئے۔ دگہ آ کہ اے پولازرہ دیو حرامزادگے ہستیں کہ در شجاعت، زور، بازو و آئی ءِ مٹ نیستیں، در قبہ کمر بہ بیتیں کہ ہم تراز و آئی ءِ نیستیں، ہچ کس نہ کہ در میدان رزم ءَ بتونتیں گوں آئی ءَ ہم مقابل بہ بی۔ علاوہ بر شجاعت و ساحرے ہم ہستیں۔ اگر لپ لنٹاں وتی تکان بدن، زمین ءَ گوں آسمان ءَ دوچی۔ ماتے ہستینی کہ در تمام دنیا در سحر ءَ ہچ مٹ آئی ءَ نیست، انچیں ساحرے۔ اگہ بلوٹیت نیم ساعت توکا دنیا ءَ کن فیکون کنتیں۔ مات حرامزادہ، حرامزادہ کہ تن آئی پولازرہ، بدن پولازرہ طلسم کتہ کہ ہچ زہمے، ہچ خنجرے بہ بدن آئی کار مکن، اثر مکن۔ اگر حربہ تمام دنیایاں جمع بکنے، زہماں، خنجراں جمع بکنے، سرمیدے اندازہ آئی بدنا اثر نکنن، چونکہ آئی جان بستہ، تیر بندیں، تیر بند کتہ۔ مگر زہم زمرد نگار کہ بہ سرینا وت پولاد زرہ حرامزادگ ءَ بستہ۔ آ زہم یکے چہ زہماں حضرت سلیمان ءَ ہستیں کہ آ زہم مات پولاد زرہ ءَ ترس بند کتہ کہ ہچ سحرے ماں آئی ءَ اثر نہ کن۔ پیش ہر کس بہ بیتیں، سحر با کسا بے تاثیر بیتیں۔ آ ہم بہ زہر ہلاہل و زہر گیاہ آپ داتہ۔ بہ ہر کسا زخم بجنئے، زندہ ہستیں، زخم آئی ءَ چارہ پذیر نہ، پیش چہ 3 سالا زندہ نمانی۔ آ ہم اگر بہ دست مثل من حکیم، مزنیں حکیمے دستا بی، و الا زوت زہر آئی ءَ بہ جگرا رساں و آئی ءَ کشیتیں۔ و کرا دشت صفا دو مملکت ہستیں، یکے ارض بیضا، دگرے دشت زہرگیا۔ پادشاہ ارض بیضا ملک شاہ رخ شاہ پری، پادشاہ دشت زہرگیا ملک خازن پری بیتہ۔ بسیار صاحب قدرت و لشکر و حشمے بیتہ۔ جنک شاہ رخ شاہ جنین ملک خازن بیتہ۔ پسرے چکے آئی ءَ ہستیں بہ نام ملک شاپور، نامی ہم باز جوان و شجاعیں چالاکیں۔ اے پولاد زرہ دیو سپاہ سالار مملکت خازن بیتہ۔ تا آ کہ 3 سال پیش ملک خازن ءَ فوت کو و ہوا سلطنت بہ سر پولاد زرہ دیو کپت، گوں وتی ماتا مشورتی کو تا آ کہ عزاداری ملک خازن تمام بیت، بزرگان شہر و وزیران و امیران ملک شاپورا بہ جای پت تاج بہ سرا نندین، تاجے بہ سرا ایر کنن۔ رسم پادشاہان دشت زہرگیا ہمے ہستیں کہ بہ آ قلعہ سنگ کہ تو دیتہ شتگئے تاج بہ سرا بیلن۔ اے چہ قدیما چہ اشانی رسم بیتہ و مخصوص بہ ہمے پادشاہانی واسطہ۔ ملک شاپور ہم بہ رسم آبا و اجداد وت بہ آ قلعہ رپتہ۔ وزیر و امیران بزرگان حاضر بیتگاں و سلام آمی منعقد کتہ کہ پولاد زرہ ماتا فرصت حاصل کتہ۔ ملک شاپور و وزیر و امیرانی و 12,000 کس بہ علم و سحر بہ صورت سنگ کتگاں۔ پولاد زرہ در ہما ساعت بہ شہر آتکہ رپتہ بر تخت نشتہ، تخت پادشاہی ءَ۔ تخت پادشاہی ءَ واجہ سلطنت ءَ نشتہ۔ اہل شہر چہ ترسا اطاعت کتہ، ہچ نہ گوشتہ۔ منظر بانو جنک ملک شاہ رخ شاہ کہ جنین ملک خازن و مات ملک شاپور بیتہ، اسیر پولاد زرہ بیتہ و نزانتگی، ما نزانیں چے بہ سرا آئی اتکہ۔ کم کم آ چہ دیو و اپریت کہ ماں کوہاں و گاراں بیتگاں، بہ سر پولاد زرہ جمی کتگاں۔ لشکرے بہ شمار ستارہاں آسمان ءَ و سپر گوشی آمادہ کتہ۔ پادشاہ گوشی یعنی کل بلا و چیانی بیدہ۔ تا آ کہ گوں زہم زمرد نگار بس سر ملک پیروز زخمی جتہ۔ گوہر تاج جنک ملک لال شاہی ہم برتہ و ما چہ ترسا کہ ساحرے و شجاعت ہم آئی ہستیں، نتونتگیں آئی بجنیں، تا اے کہ قمر وزیر حرامزادگا ملکہ دزتہ، در آ باگا ترا گپتگ و لوٹتگی ترا بکشی۔ پولاد زرہ در ہوایا دنبال صید تازہ ماں ترگا بیتہ کہ چم آئی بہ جمال پارک لکا کپتہ، عاشق آئی بیتہ۔ ملکہ و قمر وزیر آئی برتگاں۔ بخت تئیگہ یاری کتہ کہ ترا ندیتگی، اگر ہم دیتگی پجے نیارتہ۔ ملکہ و قمر وزیر کہ برتگنتی، چہ قمر وزیر احوالی جست کتہ۔ قمر وزیر موضوع گوشتہ۔ پولاد زرہ ہمے کہ نام تئی اشکتہ، بہ قمر وزیر گوشتہ، برو ارسلان بیار۔ بہ اے کہ ماتا پولادزرگا خبر داتہ بیتہ کہ تئی کشوک کشندہ تئی ملک ارسلان پادشاہ روم انت۔ پولادزرہ یک سالے ہستیں کہ در جستجوا تئیگا ہستیں۔ وقتے کمر وزیر رپتہ ترا ندیتگی کہ ہرچے لوٹتگی بتچی، دوبارہ پولادزرہ گپتہ، بہ صورت یک کچکے کتہ۔ شپ و روچ آئیا زجر دنتیں، شلاک جنتیں و ترا چہ آئیا لوٹی۔ ہمے کہ کمر وزیر ملکہ برتہ، شمس وزیر ہم چہ پرنگا ڈنا آتکہ، یک راست منی کرا آتکہ۔ وقتے ملک لعل شاہ اشکتہ کہ شمس وزیر آتکہ، دیمی داتہ کہ آئیا بیاراں۔ گوشتگی من بہ آشنائی تو بہ ملک پیروزوں جنک داتہ، وگرنہ منا چے پہ طائفہ پریزاد کہ یک چکے ہستتون آ ہم گرفتار دیوان بیت۔ ہنو 2 سال ہستیں، چہ آئیا اثرے نیستیں۔ ما ہم جنکوں وتی، ما ہم وتی جنک ترا داتہ۔ شمس وزیرا ماجرا کمر وزیر و ملکہ، ماجرا کمر وزیر و ملکہ اشکتہ بیتہ۔ در اصطلابی ہم دیتہ بیتہ کہ تو بہ شہر لعل کائے، گوں ملک لعل شاہی عہد کتہ کہ تئی جنکا نجات دنتیں، بہ خیال آ کہ تو کائے بہ کشگا پولادزرہ راہنمائی کن۔ تا آ کہ شپے کہ تو ماں کلہ سنگا بیتگئے، انگار جنک ملک لعل شاہ گوں پولادزرہ بد رفتاری کتہ۔ پولادزرہ ہم جنین ملک لعل شاہ مات گوہر تاج دزتہ۔ ہما جنے کہ تو دیتہ پولادزرہ بہ تخت سرا آورتگی، آ جنین ملک لعل شاہ و آ کچک کمر وزیر بیتہ۔ زہمے کہ پولادزرہ بہ دست کچک داتہ بیتہ و آ ہم آ جنین نگہبان بیتہ، نگہبانی کتہ۔ ہما زہم زمرد نگار بیتہ کہ وصف آئی من ترا گوشت۔ آ نقابدار سیاہ پوش کہ تو دیتہ شمس وزیر بیتہ کہ اتکہ بیتہ جنین لعل شاہگا نجات بدنتیں کہ تو اسپ آئی سوار بیتگ و برتہ تتکگئے۔ بعد چہ روگا تئیگا کار بہ کمر وزیرا تنگ بیتہ۔ آ جنین بیچارہ گردنی جتہ، شمس وزیر ہم جرأت کتہ، دیما رپتہ، آ زہم چہ دستا آئی گپتگ و آئی ہم اسیر کتہ۔ آورتگی منتظر تئی بیتہ کہ بیائش زہما بہ دستا تئیگا بدن و کمر وزیرا بکشے و ترا ہم بہ جنگ پولادزرہ دیم بدن کہ تو بے مروت اتکگئے، آ قدر تعریف نکتہ، نگوشتگئے تا پدا فریب کمر وزیر تو وارتہ۔ آ حرامزادہ پدا تو نجات داتہ۔ شمس وزیرا گوں ہما زہم زمرد نگارا پدا زخم جتگ و تتکہ کہ من با خبر بیتگوں۔ اتکوں شمس وزیروں آورت۔ کمر وزیر ہم دوبارہ بہ دست پولادزرہ گرفتار بیتہ۔ زہمے کہ بہ دست آئی کپتہ، امیر ارسلان گوشت، پدر، ہنی پاروک لکا من کجائیں؟ آصف وزیر گوشت، پاروک لکا من بند پولادزریں۔ کمر وزیر ہم گرفتار، ہمائی گرفتار، ہمودا گرفتار ایں۔ امیر ارسلان گوشت، ہنی چہ شام گذشتہ زخم شمس وزیر و ملک فیروز ہچ درمانی نیستنے، اشاں بہ ہمے زخم حتما مرنتیں۔ آصف وزیر ءَ گوشتہ، ہچ مرہمے زخم اشاں درمان کنگ ءِ واسطہ مگر یک مرہمے، آ ہم محال ہستیں بہ دست ءَ بیئتیں، ناچار بہ ہمے زخم ءَ ہلاک بینتیں، مرنتیں، پرچا کہ مرہم اے زخم ءَ بہ دست ہچ کس نہ کپی۔ ارسلان ءَ گوشتہ، آ کجا مرہم ہستیں کہ بہ اے شدت نایابیں؟ آصف وزیر ءَ گوشتہ، آ مرہم مغز سر پولادزرہ دیو و مغز کلہ کمر وزیر و چنچو نمونہ جڑی بوٹی کاہ و دوا درمان کوہی، دوا درمان علف و کاہ، گیاہای علفای وت مناں کاہاں و درچ ہستاں باغ فازارے کہ آہاں وت متا بچوپے، گوں ہمشانی مغزاں ہور بکنے و آ درمان اڈ بکنے، بہ زخم اشاں بجنے تا معالجہ بباں، و الا محال ہستیں کہ آب زندگی ہم چارہ اے زخم بکنتیں۔ ہنی کمر وزیر کجائیں؟ پولاد زرہ دیب کجا پیدای کتہ؟ کجا حربہ بہ بدن آہنگا کار کنتیں؟ شمس وزیر ء زمرد نگار کہ بہ کسے بتوں آئیا بکشی، مغز سرا آئیا ڈنا بیاری کہ بتونتیں باغ پازارا بروتیں۔ امیر ارسلان گوشت، پدر منا بگوشت، آ جوان کہ در قلعہ گوں وزیراں ارکان دولت ء سنگ بیتہ، چارہ چی ایں؟ کسے تو آہاں چہ صورت سنگ ء در بیاری؟ آصف وزیر گوشت، جوان، اشاں بستگی ہستیں بہ کشگ بیگ پولاد زرہ و آ جوان ہم ہچ چارہ نیستیں مگہ خاکستر پولاد زرہ گوں خاکستر آئی ماتگا یا تشت آپی توکا بریچاں، گوں آہاں آپا گوں مخلوط بکناں، ہور بکناں و آن سرا آپاشی بکناں تا چہ صورت سنگ اصلیا در بیایاں و الا تا قیامت بایدیں سنگ ببنتیں۔ واجہاں فصل 14م۔ فصل 14م کشگ بیگیں قتل پولاد زرہ ایں واجہ، مضمون شیئے۔ قتل پولاد زرہ۔ واجہ شما شیئے گوشت نک خشک سرپنچ۔ نکم بیا دو ساب خشک۔ سلامت بات۔ شما گورا یکی آپ نی، پٹی آپ مارا دے، نک خشکیں۔ شما سما انچو قصہ جنی، پٹی آپ مارا بدی۔ سلامت بات، اللہ میارے۔